اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہم وعلی آبائہم فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، عجل فرج آل محمد۔ اللہم صل علی محمد وآل محمد۔ صلوات۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ سارے ٻولو حیدری۔ پچھلے تھوڑے اڳاں تھی آوو، اتھاں جا ویلی ہے۔ آندے وے؟ تساں تھوڑے تھوڑے اڳاں نال تھی آؤ، جیڑھی جا ویلی پئی، پچھلے آپے آ ویسن۔ آؤ، نذر اللہ نیاز حسین، تساں تاں آؤ۔ جیڑھا نیاز حسین منیندے آ ونڄے، جیڑھا ضد کرے اوندی مرضی۔ آؤ، نذر اللہ نیاز حسین، مولا دے ذکر دی زینت بݨ کے ٻہو۔ سائیں تہاݙے تے راضی ہوون۔ صلوات مل کے پڑھو۔ اللہم۔ صادق آل محمد فرمیندن، بروز محشر بڑا روشن اور منور ہوسی ہر اوں بندے دا چہرہ جیڑھا ساݙی ذات تے کھلے چہرے نال صلوات پڑھدا ہووے۔ نوکری ݙیوں بابا؟ ساریاں دا اے پروگرام بابا۔ مقدور ہمیں کب ہے تیری تیری وصفوں کے رکھوں میں۔ پڑھو صلوات مولا دے نام تے بلند آواز نال۔ اللہم صل علی محمد وآل محمد۔ صلوات پڑھݨ نال گناہ معاف ہوندن، ذکر دے وارث راضی ہوندن۔ سارے صلوات پڑھی کرو۔ اللہم صل علی محمد وآل محمد۔ آباد رہو۔ اللہ عبادت قبول فرماوے۔ شاباش، شاباش، شاباش۔ اے کھولے تھوڑا جیہا۔ تاں گھبرائیاں تاں نہیں ویسے۔ ڈھیر سارے بندے جنہاں یا علی نہیں آکھا، میں انہاں کوں ݙیہدا کھڑا، میں آہدا کجھ نہ۔ ٻولو تاں کجھ نہیں ہوندا۔ ختم قرآن دا ثواب ہے۔ حقا کہ خداوند تو ہے، تو ہے لوح و قلم میں۔ پڑھو صلوات مولا دے نام تے بلند آواز نال۔ صلوات سارے پڑھو چا۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اللہ عبادت قبول فرماوے۔ حاضرین دے اللہ گناہ معاف فرماوے۔ شاباش۔ مہربانی۔ پڑھدا پیا نہیں ویر دا قاتل۔ چاچا، 20، 22 سال پہلے جݙاں ابتدا ہئی، اے ترائے بند لکھوائن، یوسف شاد ہک شاعر ہن، انہاں دے کولوں پڑھدے ہاسے۔ چھوڑ ݙتن، بڑے عرصے بعد ہݨ تہانوں سݨاوݨ لڳا۔ کیا آکھیا؟ نہیں ویر دا، جیندی توجہ ہوندی ہے زبان ہلیندا ہے، جیڑھا غیر حاضر ہوندا ہے سر ہلیندا ہے۔ نہیں ویر دا قاتل۔ ہک دفعہ سݨو۔ وت پیا آہدا نہیں ویر دا قاتل بھل سڳدا، توں صبر میݙا ازما نہیں۔ ٻیا زین توں لہݨا علی اکبر دا، میکوں ول ول یاد۔ تھوڑا جیہا اچا کر، نال معمولی جیہی ایکو ہووے، معمولی جیہی ایکو۔ ٻیا زین توں لہݨا علی اکبر دا، میکوں ول ول یاد۔ اڳلا مصرع پڑھو، اڳلا مصرع۔ سیدہ دے تیݙی ہک پرچی لٹے کئی ویڑھے، بیمار توں قسم چوا نہیں۔ اڄاں خون اکبر دا والاں توں کیتا صاف اکبر دی ماں، ماں۔ مجال سئیں، میں تاں تہاݙی توجہ ݙیہدا کھڑاں۔ وت پیا آہدا نہیں ویر دا قاتل بھل سڳدا، توں صبر میݙا ازما نہیں۔ ٻیا زین توں لہݨا علی اکبر دا، میکوں ول ول یاد۔ تہاݙے ٻچے جیون۔ آغا جی، پہلا پہلا بند پڑھے، میں پیا پڑھدا واقعہ کربلا دے بعد جناب اکبر دا قاتل۔ کہیں دا قاتل؟ جناب ڈاکٹر صاحب، علی اکبر دا قاتل۔ اگر سمجھ آوے تے جاڳ کے سݨو، تے میں تاں اپݨے دور دے ݙوجھے محمد دا قاتل۔ کیندا قاتل؟ نکا بیٹا، ݙوجھے محمد دا قاتل۔ جناب مختیار دے فوج دے ݙر توں ہک بندے کول پچھدے، بندہ خدا، کوئی ایہو جیہا مقام ہے جتھاں مینوں پناہ مل ونڄے؟ اے آدمی آہدے، اللہ دی پوری کائنات دے وچ ہکو مقام ہے، حسین دا پتر بیمار سجاد۔ کیڑھا مقام ہے؟ ٻولو تاں، کیڑھا مقام ہے؟ حسین دا پتر بیمار۔ ٻولے کرو، بے نیازی نہ کیتی کرو۔ سجاد، اس حرامی نے چہرہ چھپائے۔ چہرہ چھپائے تاکہ امام میکوں سنڄاݨ نہ سڳے۔ چہرہ چھپائے، امام دے دروازے تے آئے، دستک ݙتی۔ غیرت دا مریض اتنا جلدی ٻاہر آئے، معلوم تھیندا سجاد نوں پہلے دی انتظار ہئی۔ امام جلدی دے نال ٻاہر آئن۔ اے کمینہ امام نوں ملے۔ امام کوں مل کے واپس گھر اچ ڳئے۔ کتھاں ڳئن؟ گھر اچ ڳئن۔ ودھی رت ہے، بی بی آہدی، سجاد، وت کوئی بابے دا مکاݨی ہے۔ رت ودھی۔ آخری بندے تک توجہ کرو، اڳلے بند سݨاواں جیندا وعدہ کیتم۔ جݙاں پھپھی پچھے وت کوئی مکاݨی ہے، غریب رُنے تاں میں آہدا پیاں، او ہتھ چم کے زخمی پھپھیاں دے آکھے، غیرت دا سلطان، جئیں اکبر دین توں لاہیا، اڄ او ساݙا مہمان۔ جئیں اکبر دین توں لاہیا، اڄ او ساݙا، ساݙا۔ سیدہ دے اوکوں ݙیکھ کے ماں کوں یاد آ ڳئے کل اڄڑݨ دے سامان۔ میکوں انج لڳدا ہے جیویں ہݨ پیا لہندا ہے میݙا اکبر وی ویر جوان۔ رُنے تاں ہو بھائی، لیکن جیں دل نال پڑھے نا چاچا، انج تساں نہیں وے رُنے۔ 17، 17 یا 27 دن، 17 یا 27 دن، اکبر دا قاتل سجاد دا مہمان رہ ڳئے۔ سجاد دا کتنے ݙیہاڑے؟ 17 ݙیہاڑے۔ ٻول، سجاڳ تھی ٻہو۔ اتنے دناں توں بعد ہک دن امام دے جݙاں کوں یقین ہوئے جو ہݨ میݙا خطرہ ٹل ڳئے نا، ہݨ مختیار دی فوج توں میں بچ ڳیا، خطرہ ٹلا ݙٹھس، امام دے قریب آہدے، سردار، اجازت ݙیو، واپس وطن وینداں۔ امام فرمائے، نہیں، اڄاں چاہندی رہ میں تیری خدمت کراں، اڄاں ٹک، میں تیری خدمت کراں۔ چاچا، تہاݙی مرضی جیویں سݨو۔ 17 ݙیہاڑے اوہا کھاݨا پکائیندی رہی جئیں برقعے اچ اوکھا پالا ہئی۔ تیݙی جیویں مرضی آکھے ہوئے سݨ۔ بھائی جان، آہدے مولا، وطن واپس لازمی ونڄݨا ہے۔ امام نے نوکراں نوں آرڈر ݙتا ہے، سواری گھن آؤ، زاد راہ گھن آؤ۔ کے گھن آؤ؟ سواری، رستے دا خرچ۔ سواری، سمجھ آئی وے تاں سر ہلاؤ چا۔ سواری لے آؤ، رستے دا خرچ لے آؤ۔ جݙاں کمینہ امام دی عطا کردہ سواری تے سوار ہویا تے سردار، شاید تساں مینوں سنڄاتا کوئی نہیں۔ امام آہدے کمینہ، توں تاں سنڄاتا کوئی نہیں، توں جیڑھے ݙینہہ دا آئیں، جیڑھے ویلے رات ڈھل پوندی ہے، میݙا اکبر میݙے کولوں آ ویندے، میکوں آہدے سجاد کول پچھیا، میݙا قصور کیڑھا؟ کیا بات ہے بھائی، کیا بات ہے بھائی، کیا بات ہے، شالا تہاݙے ٻچڑے دی عمر۔ راضی ہاں۔ ہک بند ٻیا سݨاواں چا؟ مہمان نواز لوگ ہیوے، سرائیکی ادب دے، بسم اللہ۔ امام رنائے، رنائے، غیرت دا مریض، چاچا ایندے پاسے ݙٹھے، رو کے فرمیندن، او مہمان ہیوے، تیکوں کجھ نمی آہدا، ذرا ݙس تاں سہی بے دینا، کیڑھے جرم دے وچ تیں زخمی کیتے میݙے ویر اکبر دا سینہ۔ کیا بات ہے بھائی۔ کیڑھے جرم دے وچ تیں زخمی کیتے میݙے ویر اکبر دا۔ اڳلا مصرع سݨاواں، تھک تاں نہیں پئے؟ سݨاواں؟ چاچا۔ سیدہ نہیں دے پالݨ والی نہیں سمدی، کیتئی ظلم لعینہ، ایں درد کنوں مر شام وچ ڳئی ہے میݙی چھوٹی بھیݨ معصوم۔ کیا بات ہے بھائی، کیا بات۔ اللہ عبادت قبول فرماوے۔ حاضرین دے اللہ گناہ معاف فرماوے۔ بیٹا تھوڑا پراں تھی کرسی۔ کݙاہیں نہ روویں نہ کھاپڑے غم وچ۔ جیڑھی حضرت امام حسین دے ݙکھ وچ وسدی ہن۔ ہک صلوات پڑھو، اکھاں صاف کر کے سارے۔ آؤ۔ اے نکے چن آکھے، انشاءاللہ 21 اکتوبر زوار مہر خضر کول ضرور بشرط زندگی۔ پورے ملک دے ذاکر ہوسن، اسیں نوکری ݙیسوں۔ 24 صفر کوں سالار وین انشاءاللہ ضرور پچھلے ٹائم پڑھسوں۔ قصیدہ سݨاؤں؟ حکم دی تعمیل ہے جی، نکے چن دی۔ سݨاؤں بابا؟ اڄ تہاݙا الاوݨ والا حال تھوڑا ڈھلا ہے نا؟ تھوڑا ذاکر۔ اے مخدوم زمانے دا عمران دا ڄایا ہے، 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 مخدوم زمانے دا عمران دا ڄایا ہے۔ توجہ ہے بابا؟ کیا دیکھݨے ہیں؟ مخدوم زمانے دا عمران دا ڄایا آکھو، سر نہ ہلاؤ۔ فرد ثانی، سوکھے سوکھے لفظ ہن۔ بابے ساݙے ہوݨی پڑھدے ہوندے ہن، چاچا تہاݙے کول ہی وݙا قصیدہ ہوسی عمر اچ۔ ثمر صاحب دا لکھا ہوئے تے فاضل نجف ہن، کوٹلے حاجی شاہ دے۔ شاعری نال پیار آنے، اے انہاں دا لکھا ہوئے قصیدہ تک۔ بڑی مہربانی۔ پیر او بݨا جیڑھا اتھی کم آوی، حشر دا ضامن ہووی۔ نکا فون والا بس چا کرو، رعایت کرو تھوڑی جئی۔ متاں تساں آکھو جو ذاکر کوں سݙیندے ٻیٹھے ہوندے تے ذاکر کوں نہیں ݙیہدا کھڑا ہوندا۔ اے تہاکوں بھل ہے۔ ذاکر تاں ساریاں کوں ݙیہدا کھڑا ہوندا نا۔ فرد ثانی۔ سارے ݙسدے ٻیٹھے ہوندن، ہک تصور بھرا میرا میکوں نہیں ݙسدا ٻیٹھا ہوندا۔ فرد ثانی پوری ݙٹھی کھڑا لالا۔ فرد پچھلے تساں مجلس تے آئے ودے وے۔ سپیکر دا آلہ ٹھیک ہے، تہاݙا آندا پئے۔ اچھا جی، فرد ثانی بھائی جان، پوری پوری توجہ، میں پیا آہداں مخدوم زمانے دا، او عمران دا ڄایا، مخدوم زمانے دا، او عمران دا ڄایا ہے۔ سرور عالم نے، جیکوں سرور عالم نے داماد بݨایا ہے، جیکوں سرور عالم نے۔ بولو مل کے حیدری۔ شعر سݨاؤں۔ ہاں، ٹھر ونڄن۔ رسالت مآب غار اچ آرام فرما رہن۔ حکم ملا کینوں؟ ݙانور کوں۔ کائے کوں؟ ݙانور کوں۔ جا میرا محبوب آرام فرما رہی۔ ݙانور اپݨی جگہ چھوڑی، غار دے بوہے تے آیا کہ جالا تݨاں، جالا تݨ کے پاسے نال ٻہہ ڳیا۔ جناب جبریل مالک دی طرفوں پیغام لے کے، وحی لے کے غار دے بوہے تے آ ݙٹھا۔ سامݨے جالا ہے، ارادہ کیتا ہے جالا توڑاں، پاسے نال واوی ہے، سوچ کے توڑے، میں محمد دا چوکیدار ہاں۔ حیدری۔ اے میݙی ہزار مجال، جیڑھا تہاݙا مجمع ہے تاں میں وات پٹاں تہاکوں کھا ویساں۔ کوشش کرو سوکھے سوکھے الا پوو۔ میں محمد دا چوکیدار ہاں۔ کیا؟ اوں آکھیا، واہ سئیں چوکیدار صاحب، اپݨی صحت سنبھالو۔ اپݨے اے ݙیکھ، باڈی ݙیکھ، لتاں ݙیکھ، نخرے ݙیکھ۔ میں استاد الملائکہ ہاں۔ میں یوسف جیہے نبی کوں آ ساری کائنات دے کھوہ پھر کے ستویں سلھ تے ونڄ کے روک گھدا ہئی۔ اس ویلے ݙانور مسکرا کے آہدے، سنڄاݨ، میݙے تے اتنی بے نیازی نال نہ ݙیکھ، سنڄاݨ تاں سہی، معرفت دی نگاہ نال ݙیکھ، میں ایں ٹائم پہرا کیڑھے لجپال دا ݙے رہیا ہاں۔ بولو چا حیدری۔ میں آہدا ہتھ بلند کر کے او باسی والے بندے ایویں کر چھوڑا، ݙو ترے دفعے نعرہ شعرہ۔ مل کے بولو حیدری۔ اوں آکھیا ایویں بے نیازی نہ کر۔ ݙیکھ معرفت دی دید نال۔ چاچا کیڑھی دید نال؟ معرفت۔ ݙانور آہدے، میاں ایݙا حقیر نہ سمجھ۔ اوں آکھیا، واہ واہ، پھوتاں ڄمائی ٻیٹھا ہیں۔ ساݙی تہاݙی ٻولی دا لفظ ہے نا۔ اوں آکھیا، میݙے کوں جالے دی کیڑھی پاور ہے؟ جالا تروڑاں؟ جالا تروڑاں، تیݙی جرات ہے؟ جرات ہئی تاں توڑ۔ غصے چ آئے، کٻڑی کے، بابا میݙا پڑھدا ہوندا ہئی، آغا جی، جالے چ ہتھ پائے، محمد علی خان پڑھدا ہوندا ہئی، جتھ ہتھ ہا اتھائیں ہتھ رک ڳئے۔ پریشان ہوئے، سوچݨ لڳے، ارادہ کیتے اپݨے مرشد علی دا ناں چاواں۔ آکھݨ لڳے، یا علی، ݙاور آہدا انج نہیں۔ سارے سارے ٻولے جی مل کے حیدری۔ میں آکھے، ہݨ تاں تیݙے پھوتاں لین مکدیاں، ہݨ میݙے پیر دا ناں کیوں چیندا ہیں؟ اے کوئی طاقت ہئی تاں تروڑ، میݙے پیر دا ناں نہ چا، اپݨا زور ازما۔ ݙاور کوڑی کے جناب جبریل دے پاسے ݙیکھ کے آہدا ٻیٹھے، میکوں ادھی نہ سمجھ کے توں ناز دے وچ آوے، میکوں ادھی نہ سمجھ کے توں ناز دے وچ آوے، ترٹݨا نہیں تے ایویں زور ازماویں، میں ناد علی پڑھ کے، میں ناد علی پڑھ کے اے جالا بݨایا ہے۔ ہتھ بلند کر کے ٻول حیدری۔ بڑی مہربانی۔ چنڳا سݨاوے شعر۔ روح دا ہک شعر ٻئے پڑھ چلو۔ مورو ہک جاہ تے ہک ذاکر نال پڑھدے پئے ہاسے، ہک بند تے ذاکر ساݙے توں پہلے پڑھدا ہئی۔ اوں بند تے رو پئے، اوں آکھیا، تساں رووݨ دی چپ نہ کرائے، میں اڳلا بند پڑھیاں، وت تھیو پڑھدا۔ ٹائم ولا او جلے اڳلا شودا پڑھ کے آئے، پہلے بند تے وت چپ کر ڳئے۔ پتہ تاں تہاݙا ذری دے نہیں لڳدا۔ اچھا جی، سارے ٻولائے۔ شب معراج دے حوالے نال شعر ہے جی۔ ساݙا تہاݙا نبی چاچا اپݨے اللہ کوں مل کے ول آیا۔ شب معراج 18000 سال دی رات۔ ݙاݙو، شعر چنڳا، توجہ کرݨی ہے۔ سرکار ول آئے۔ اچھا، بسم اللہ، بسم اللہ۔ ݙاݙے ہوݨی آہدن، میں ݙٹھا ہن تے میݙا پتر خیال تیݙو ہئی۔ امام حسین دے صدقے اللہ ٻچیاں نال آباد رکھے۔ اللہ کہیں دا محتاج نہ کرے۔ سرکار مڑ آئے، کتھوں؟ عرش توں۔ کتھوں ویرݨ؟ اصحابی اکٹھے ہوئے۔ انہاں آکھیا، میرا سردار کوئی حال ݙیو، اساں سݨیا تسیں راتی عرش تے ڳئے۔ اسیں تاں بڑے ستے ہیں، ساؤں ساؤں ساݙے پاسے مک ڳئے۔ تے بندہ اتھوں دا سلار وین دا ونڄے ملتان، شامی ول آوے، پچھدن، او سݨا، ملتان ڳیا ہاویں؟ او کون کون ملا ہاوی؟ توجہ ہے۔ او نبی ساݙے بادشاہ دے اصحاب ارد گرد جمع۔ انہاں آکھیا سئیں حال ݙیو ہا، اے ڳئے ہاوے، وت ول آئے وے، کوئی آوݨ ونڄݨ دا حال، کوئی خیر صلاح، کاش اتھاں کون ملا، او کیا ڳل تھئی، کیا بات ہے۔ نبیاں دے نبی، کائنات دیاں، انج پہلے نوراں دا نور جیندے پسینے چوں نبی خلق ہوئے، مزید اوندے چہرے تے رونق ودھی۔ ساݙا تہاݙا نبی فخریہ انداز نال مسکرا کے، کھل کھلا کے، خوشی اچ رڄ کے نبی حال ݙتا ہے۔ عباسی والا ویرݨ عربی چ، میں تہاکوں سرائیکی چ حال ݙینداں۔ ساݙے تہاݙے نبی صحابیاں کوں حال ݙتا، کیڑھی زبان ہے نکا بیٹا؟ عربی ہے۔ میں تہاکوں حال کیڑھی زبان ہے سݨاوݨا ہے؟ اپݨے سرائیکی زبان ہے۔ جݙاں آکھن حال ݙیو، اس ویلے نبی مسکرا کے فرمیندن، میں جݙاں پہنچا، اتلی مخلوق دا کیڑھے حال ہے؟ توجہ فرمائے، سرکار فرمائے، سب سر کوں جھکیندے، آمد ویر دا ناں چا کے۔ بولو چا مل کے، ہتھ بلند کر کے حیدری۔ سرکار فرمائے، سب ساکوں جھکیندے، آ میݙے ویر دا ناں چا کے۔ اے ڳالھ کوئی ݙیکھے او شان دے اتے جا کے، عرشی ہے یا فرشی ہے، عرشی یا فرشی ہے، حیدراں دی رعایا ہے، عرشی ہے یا فرشی۔ ٻول مل کے حیدری۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ راضی ٻیٹھے وے چاچا؟ بسم اللہ۔ میکوں قبلہ مول صاحب نے فرمایا بھئی مضمون تاں سارے پڑھ ڳئے تے سقا ہے اہل حرم، سرکار وفا، معصوماں دا ماشکی، علی دیاں دھیاں دا ماݨ۔ بسم اللہ کراں۔ حسین دی کمر دا زور، حضرت عباس، اوندے ݙکھ کہیں نہیں پڑھے۔ ٻاہر آؤ۔ میں ہݨ کیڑھا پھوکا ماراں؟ اے میں اتھاں ݙاڑھی مچھ نہیں لتھی تے پڑھݨ لڳیا، ہے نا؟ میکوں یاد ہی کوئی نہیں۔ پہلو پہلو اتھے مہوٹے محرم پڑھوسے، ابتدائی محرم، ڈھیر سارے سال، ہر سارے تہاݙے علاقے چ پڑھ پڑھ۔ گھنٹہ سوا پڑھدے ہیں، لیکن 10، 12 منٹ چ ہک سوہݨا جیہا گلدستہ بݨا کے تہاݙی نذر کرینداں۔ ہیں؟ حضرت عباس، ہک لفظ ٻیا آکھاں جا، محمد دی دھی دیاں دعاواں دے اثر دا نام ہی عباس۔ ہیں؟ محمد دی دھی دیاں، چاچا، دعاواں دے اثر دا نام ہی۔ اللہ تساں ساریاں گھن ونڄے مدینے۔ ماء ہووے ام البنین، پیو ہووے کائنات دا امیر، تاں پتر ہوندے نی عباس۔ جیویں تساں سݨنا ہئی، اونویں نہیں وے سݨا۔ امام سجاد دی تہاکوں ہک ڳالھ سݨاواں چا۔ امام سجاد ہک شاعر کوں سݙا۔ نکا بابا، لالا، مولا سجاد کیا کوں سݙا؟ شاعر۔ بھائی جان، مولا سجاد ہک جݙاں ول آئے نا، شام دیاں قیداں نبھا کے، مولا سجاد ہک شاعر کوں سݙا۔ مولا فرمایا، تیں کݙاں ساݙے بارے کجھ لکھا ہے؟ اس آکھیا، آقا، میں تاں ٻیا لکھݨ ہی حرام سمجھداں۔ مولا فرمایا، میں اگر کل مجلس کراواں تاں توں آسیں؟ آہدے، آقا، میں ہݨ حاضر ہاں۔ امام فرمایا، ہݨ نہیں، قنات لویساں، کل او آ روسن جنہاں کوں رووݨ دی حسرت ہے۔ کل آویں، کل آویں۔ کݙاں آویں؟ بھائی نکا ویرݨ، کل آویں۔ میں قنات لویساں۔ او آ روسن جنہاں کوں ویر بھراواں دیاں لاشاں تے رووݨ کہیں نہیں ݙتا۔ دوسرا دن چڑھا، اے شاعر آ ڳیا۔ کہانی آکھاں، نکا بیٹا تذکرہ آکھاں، تلاوت آکھاں۔ اے شروع کیتی حضرت عباس دے ناں توں۔ کیندے ناں توں پچھلے ٻلائے؟ جیڑھا حضرت عباس دے علم ہیٹھ حاضریاں منیندا ہے یا علم تے بوسے ݙیندا ہے، بندہ ٻولے۔ کیندے ناں توں شروع کیتی؟ ٻول چاچا، توں پچھلا ٻول۔ کیندے ناں توں؟ حضرت عباس دے ناں توں اس مجلس شاعر ذاکر شروع کیتی۔ امام حسین گواہ، دوران مجلس اے شاعر جیڑھے ویلے حضرت عباس دا ناں چاویا نا، امام سجاد اٹھی کھڑیا۔ باقر دے مونڈھیاں دا سہارا لے کے نا، درباراں دا مکا ہویا اٹھی کھڑیا۔ چاچا مجلس مکی، مولا وت ٻہہ ونڄیا، وت حضرت عباس دا ناں آویا، امام سجاد اٹھی کھڑیا۔ بھائی جان، مجلس مکی تے شاعر امام دے قدماں چ آ ڈھٹھا۔ آہدے، مولا، تساں امام ہو، تہاݙا چاچا عباس امام نہیں۔ میں تہاݙے چاچے دا ناں چیندم، تساں اٹھی کھڑدے ہاوے۔ مولا فرمائی، راز اچ مخل نہ تھی، توں دعا منگ، تیری میری قیامت تک زندگی ہووے، توں میݙے چاچے دا ناں لیندا رہیں، میں سجاد اٹھیندا رہساں۔ تیکوں کے پتہ ہے کون ہئی سجاد، جیندے مارݨ تے میݙیاں پھپھیاں وطن چھوڑا۔ شالا ساݙے ٻچڑے جیون بھائی۔ جیندا ناں آوݨ تے، نکا بیٹا، جیندا ناں آوݨ تے امام اٹھی کھڑدے۔ امام سجاد اٹھی کھڑدے ہن۔ تیݙی میݙی کیا اوقات، سڄے کھٻے ݙیکھیں، بے نیازی کریں، کوشش کریں جے ہاشمیاں چ رہ کے قمر بنی ہاشم، ہاشمیاں دا چن سݙوائے۔ حضرت عباس، ہک میں توں ڳالھ سݨاواں چا۔ بھائی جان، 7 سال دا سن ہس، بابے میرے ہوݨی پڑھدے ہوندے ہن، عباس آئے ماء دے ویڑھے، بی بی پتر کوں آیا ݙٹھے، بی بی آہدے، غازی؟ آہدے، جی اماں۔ بی بی آہدی، ظہر دی نماز نی وی پڑھی؟ آہدے، اماں پڑھی ایم۔ بی بی آہدی، کتھاں پڑھی؟ سر جھکا کر کے آہدے، بھیݨی دے رلے۔ بڑا حوصلہ ہے اوں بندے دا جیڑھا ہائے نہیں کر سڳدا۔ کتھاں پڑھی؟ کتھاں پڑھی؟ لالا، ایندا سپیکراں دا الا ڈھیر ہے، اینی سائیڈ دا تھوڑا گھٹ، کوئی فرق ہوندا ہے؟ اچھا، کتھاں پڑھی؟ ٻولو چا۔ بھیݨی دے۔ بی بی آہدی، ایں واسطے سݙیم۔ کیڑھیاں بھیݨیں؟ کون بھیݨیں؟ سر جھکا کر کے آہدے، اماں، عالیہ تے چھوٹی سیݨ میریاں بھیݨیں۔ بی بی آہدی، ایں واسطے سݙیم، او تیریاں بھیݨیں نہیں۔ اماں، میں علی دا پتر نہ؟ بی بی آہدی، ہیں توں علی دا پتر۔ اماں وت؟ بی بی آہدی، او تیریاں بھیݨیں نہیں۔ اماں کے لڳدیاں؟ بی بی آہدی، او تیریاں سیݨیں۔ امیر بندہ بے شک ہائے نہ کرے، اوندی مرضی۔ غازی آہدے، اماں میں؟ بی بی آہدی، توں انہاں دا نوکر۔ شالا تہاݙے ٻچڑے جیون بھائی۔ بسم اللہ کراں۔ اچھا اماں، عالیہ تے چھوٹی سیݨ میریاں سیݨیں۔ اماں، حسن تے حسین۔ اماں، کون؟ حسن تے؟ بی بی آہدی، او تیرے سردار۔ اچھا اماں، حسن تے حسین سردار۔ اماں میں؟ بی بی آہدی، توں نوکر۔ بی بی آہدی، ہٹکیندی پئی آں۔ ہر ویلے انہاں دے، اے جیڑھے نوکر ہوون نا، او سرداراں دے برابر نہیں ٹردے۔ پچھوں ٹرا کر، توں کنیز دا پتر ہیں۔ کیا بات ہے یار، میں راضی ہاں۔ امام حسین دی قسم ہے، میں ٻہوں راضی ہاں۔ بسم اللہ۔ اماں، عالیہ تے چھوٹی سیݨ، بی بی آہدی سیݨیں، حسن تے حسین، کون؟ سردار۔ سارے ٻولو چا پچھلے۔ حسن تے حسین سردار، عالیہ تے چھوٹی سیݨ سیݨیں۔ بی بی آہدی، منع کردی آں۔ اے ہر ویلے انہاں دے ویڑھے ویندا ہے۔ تیکوں چاہندی ہن، تیرے نال پیار کریندی ہن، تیکوں لحظے لحظے کھݙیندی ہن۔ تھک پوندیاں ہوسن، او محمد دیاں دھیاں ہن، توں کنیز دا پتر ہیں۔ کیا بات ہے۔ اچھا اماں، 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 میں انہاں دے ویڑھے نہ ونڄاں؟ نہ غازی، ہر ویلے نہ ڳیا کر۔ او جیندے گھر دے اتے عباس دا علم ہے، او بندہ ڈھا مار کے روسی۔ میں آکھیس انہاں دے ویڑھے نہ ڳیا کر، آہدا کھڑے، اماں، اماں تیݙے حکم توں نہ نہیں۔ اماں تیݙی قسم ہے، میݙی سیݨی دے سوا نبھدی نوی۔ اماں جیڑھے ویلے ونڄاں نا، اماں میکوں اوپرے اوپرے رنگ اچ دعائیں کریندی ہے نا۔ اماں جیڑھی وݙی بی بی ہے نا، میکوں جیڑھے ویلے ݙیکھے، میݙا متھا چم کے آہدے، غازی، میں اتنے تئیں جیواں جتنے تئیں توں جیویں۔ کیا بات۔ بسم اللہ، ہتھ نہ، میں تہاݙا نوکر ہاں۔ بسم اللہ۔ اماں! 7 سال دا۔ میں آکھیس ننگیاں کر، آہدے اماں، اماں، تیݙا آکھا مریساں۔ او میری ماواں بھیݨاں، عباس آہدا کھڑے، اماں میری سیݨی دے سوا نبھدی نہیں۔ اچھا، نہ، نہیں ونڄݨا۔ اچھا اماں، اچھا میں نہ ویساں۔ اماں میری نبھسی اوکھی۔ اماں میں اوکھا ہاں۔ اماں میں اوکھے گزریساں۔ اماں میری نبھدی نہیں، بی بی دے نہ ونڄݨا نہیں۔ اچھا۔ پورا ݙینہہ لنگھ ڳیا تے عباس بھیݨیں دے ویڑھے نہ ڳیا۔ حوصلہ ہئی تاں میری اڳلی ڳالھ سݨ، جݙاں شام ہووݨ لڳی ہے نا، پورا ݙینہہ ݙوہیں بھیݨاں بھرا دے دروازے تے ݙیہدیاں رہیاں۔ کھاݨا نہیں نے کھادا۔ او عزادارو، جݙاں ویلے شام ہووݨ لڳی ہے نا، وݙی بھیݨ نکی کوں سݙے، آہدی ہے، اپݨا برقع پائی آ تے میݙا چائی آ۔ اماں دے ویڑھے ڄلوں، شالا خیر ہووے، اللہ ڄاݨے اڄ عباس بیمار ہے۔ کیا بات ہے، کیا بات ہے بھائی، کیا بات ہے جی، کیا بات ہے بھائی، تہاݙے ٻچے جیویں۔ جیڑھا پورا ݙینہہ نا، پورا ݙینہہ غازی ساݙے ویڑھے چ نہیں آیا۔ خیر کوئی نہیں، شالا خیر ہووے۔ آ ڄلوں، عباس بیمار ہے۔ ہاں، طاقت وی تئی، اڳلی ڳالھ سݨیں۔ شاید اتھاں چھوڑ ݙیواں یا ہک نوں اڳاں پڑھاں چا۔ ہاں، بسم اللہ کراں۔ ݙوہیں بھیݨاں برقعے پائے ٹر پئیاں، اتھاں آئیاں ماء دے ویڑھے، جتھاں 7 سال دا عباس، نکے بیٹے، 7 سال دا عباس زمین تے کھیݙدا کھڑا ہئی۔ وݙی بی بی اڳوں ول آئی ہے، بی بی آہدی، غازی! سر جھکا کر کے آہدے، جی مرشد۔ آہدی، غازی! آہدے، جی سیݨ۔ بی بی آہدی، غازی اجڑ ڳئی ہاں، کہیں ویلے میکوں سیݨ آہدیں، کہیں ویلے مرشد آہدی آہدیں۔ غازی میݙو ݙیکھ، میں تیݙی کے لڳدی ہاں؟ آہدے، توں سیݨ۔ آہدے، توں کون؟ آہدے، میں تہاݙا نوکر۔ کیا بات ہے بھائی۔ مجال بابا، ہݨ کوئی بندہ نہیں وے۔ تقریباً 95، 80، 90% بندے رو پئن۔ بسم اللہ، تھوڑے جیہے بندے ہن، بسم اللہ کراں۔ بھیݨ آکھس، غازی، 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 ٻول۔ غازی، بھاویں تاں اجڑ ڳئی ہاں۔ اے سبق کئیں پڑھائے نی؟ عباس، اڄ میکوں اوپرے اوپرے رنگ جواب ݙیندا ہے۔ کئی ویلے مینوں سیݨ آہدے، کئی ویلے میکوں مرشد آہدی آہدے۔ عباس، سر چا نا۔ غازی، میݙو ݙیکھ، میں تیݙی کے لڳدی ہاں؟ نوحہ وی ہاں دے وچ بے شک ہائے نہ کرے۔ بھیݨ آہدی ہے، میں کے لڳدی ہاں؟ بس سر جھکا کر کے آہدے، توں سیݨ۔ آہدے، توں کون؟ آہدے، میں نوکر۔ بی بی آہدی، نوکر ہے تاں اے ݙسا، میݙے متھے کیوں لڳدیں؟ میکوں ملائکہ توں پردہ ہے، میں نانے دے روضے تے ادھی رات کوں ویندی ہاں، میں محمد دی دھی ہاں۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اچھا۔ اے لفظ نہیں چاچا، اے لفظ نہیں جنہیں تے اڳلے تے ہائے کر چھوڑے۔ حضرت عباس دا صدقہ، شالا تیݙے گھراں تے رحمتاں دا نزول ہووے، شالا کوئی ݙکھ نہ آوی۔ بھیݨ کوں آہدا کھڑے، تساں سیݨ۔ بی بی آہدی، توں کون؟ آہدے، میں نوکر۔ بی بی آہدی، نوکر ویڑھے چ آندن؟ میݙے ویڑھے کیوں آندا ہوے؟ میݙے متھے کیوں لڳدے؟ عباس دا واسطے ہائے کر چھوڑے، جسم وچ لرزا، نکے بیٹے چہرے تے موت دی زردی۔ بھیݨ دے اڳوں ہتھ بنھ کے آہدا کھڑے، معافی منگداں، جیڑھا تیݙے گھر آیاں، آیاں، وت تیݙے گھر نہ آساں۔ نکی بھیݨ وݙی دے اڳوں ول آئی، آہدی، جھڑک نہ ݙیویں، عباس مر ویسی آ۔ او ایݙے حیا والے بھرا کوں سما کے اللہ ڄاݨے شام کیویں ڳئی ہوسی۔ شالا تہاݙے ٻچڑے جیون۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ایہو بھرا عباس جݙاں زین توں لتھا ہے نا، حضرت امام حسین اوکھے تھی کے بھرا دے کول آئے۔ نیاز حسین چاچا، میݙے ݙیکھے چاچا، میݙے نال نیاز حسین، میݙے نال نیاز حسین۔ اوکھے تھی کے حسین اتھاں آئے، جتھاں 32 سال دا کڑیل جوان بھرا۔ ہائے کر چھوڑ۔ بھائی جان، ریت تے رت اچ ایڑیاں پیا رگڑیندے۔ بھرا اوندے سراندے ول آئے۔ حسین دے قدماں دی آواز عباس دے کناں تے پئی۔ عباس دے لب ہلے۔ آواز اے، اتنے تائیں نہ ماریں جتنے تائیں میݙی لاش تے حسین نہ آوے۔ بھرا دی ݙاڑھی چم کے آہدے، اکھاں مال، میں پتراں مویا حسین ہاں۔ شالا تھر ہک لفظ آہدا۔ اے ݙٹھے وے یا قمر بنی ہاشم۔ اے لفظ ہیوے، ایں لفظ تے نا، جیڑھا میں ہݨ آکھݨ آلا چاچا۔ روح آہدے مجلس چھوڑ ݙیواں۔ اوکھے تھی کے بھرا دے کول آئے۔ جݙاں سر جھولی اچ پائس، ݙکھ آوے نا، ݙکھ توں بعد جیلے سڄݨ ملن، وت گزرے ہوئے ݙکھ یاد آندن۔ چاچا جیڑھے بھرا دی سراندیاں پاسوں آ ٻیٹھے نا، بھرا دا منہ چمدا ٻیٹھے، ہولے ہولے چہرہ ہلا کے آہدا ٻیٹھے، غازی، توں جیڑھے ویلے دا لتھیں نا، تیݙے لہݨ توں بعد تیݙی لاش دے آندیاں تئیں تیݙے قاتلاں میکوں ٻہوں مارے۔ ہک ٻئے کوں آہدن، مارو، جیندا ݙر ہا او لہہ ڳئے۔ مارو، ایندیاں بھیݨاں دے برقعے دا دامن لہہ ڳئے۔ کیا بات ہے، شالا تہاݙے ٻچڑے جیون بھائی۔ بسم اللہ۔ آہدے پوری زندگی نوکر سݙوائی، دنیا توں ٹردا پئے، حسرت ہم، میکوں بھرا سݙیندے۔ کے سݙیندے؟ آہدے نوکر سݙوائی، میکوں بھرا سݙیندے۔ آہدے مدینے ݙسیا، اماں توں پچھیا وہا۔ جݙاں آکھیس مدینے پاسے نال آواز ہی سݙ چا، میݙا حسین ݙاڈھا غریب ہی۔ عباس من، تیݙے بعد ایں غریب دی کہیں نہیں منݨی۔ اس ویلے ٻئی ہووے نا، نا چاچا، ٻئی ہووے نا، ان بھرا دے ڳل اچ پایا۔ نکا ویرݨ گھوڑے دی زین تے ہا تے بازو کٹی ڳئے ہن۔ سر بلند کیتے، حضرت عباس دے جیندے ݙکھ کھڑا پڑھداں۔ ایں بادشاہ دی قسم، ٻہوں سارے لفظ مضمون چھوڑ کے بالکل قریب آ ڳیاں۔ جݙاں آکھیس بھرا سݙ۔ کے سݙ؟ ٻئی ہووے نا، چاچا بھرا دے ڳل، حسین جو سکدا ہئی، عباس وی تاں سکدا ہوسی نا۔ ہیں، عباس وی تاں سکدا ہوسی نا۔ کݙاں میں بھرا سݙاں، بازو کٹی ڳئن، جیویں زمین تے ستا پیا ہئی نا۔ سر بلند کیتس، سر چائس۔ آہدے بسم اللہ، او میݙا حسین ویر۔ ہݨ نہ شرماویں، نہ شرماویں۔ بسم اللہ، اکبر دا بابا، ݙو ویری، ݙو ویری سݙا۔ کتنے دفعہ نکلے؟ بھائی جان، ݙو دفعہ سݙس۔ بسم اللہ، حسین ویر۔ عباس ارادہ کیتا ہے، تریجھی دفعہ بھرا سݙاں۔ چاچا تیݙی چٹی ݙاڑھی دی قسم ہے، بزرگ ایویں پڑھدے ہن، حسین دا ہتھ اٹھا ہے، عباس دے منہ تے آئے۔ فرمیندن، بس کر غازی، میں تھک پیاں تے سمجھ نہیں آندی۔ آہدا ہی آپے، ہٹکیندا ہی آپے، سیدہ تے سمجھ نہیں آوݨی۔ توں بھرا سݙیندا ہیں، میݙی بھیݨ دروازے تے آئی کھڑی ہے۔ میکوں آہدی ہے، حسین عباس توں پچھ، میکوں بھیݨ سݙے، میں وی ٻاہر لڳی ہاں۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے، میں راضی ہاں۔ مزید تھوڑی جئی ہور، تھوڑے جئے ہور پرسہ ونڄے۔ بھرا اوندی ݙاڑھی چمی، آکھس خیمے ڄلسیں۔ کے آکھس خیمے؟ الا اچا۔ حضرت عباس دا واسطہ وے، سارے ٻولو۔ کیا آکھس؟ خیمے، خیمے جلسیں، پچھلے ٻولائے، خیمے جلسیں۔ حضرت عباس فرمائے، ضمانت۔ مولا فرمائے، پترا موئے کول کی ضمانت؟ بھراواں موئے کول کی ضمانت؟ آہدے ضمانت ݙے۔ امام فرمائے، ݙس کیڑھی ضمانت؟ آہدے میݙی لاش خیمے ونڄے، تیݙی بھیݨ میݙی لاش دے وال نہ کھولے۔ سید آہدے، کݙاں ہو سڳدا ہے توں خیمے ونڄیں، میݙی بھیݨ دے وال نہ کھولے؟ نہیں ہو سڳدا۔ بھرا دی مشک چائی، نکا بیٹا، سݨ، چھوٹے ٻچے ہی روندے ٻیٹھے۔ علم چایس، یا علی کر کے اٹھیا ہے، تو میں پڑھدا پیاں، چم ویر دی نس، شبیر آکھے، تے مات نے کمر نوا چھوڑی، میں ݙاڈھا سوہݨا وسدا ہم، میݙی رونق امت ونڄا چھوڑی۔ بسم اللہ بھائی، بسم اللہ بھائی، کیڑھا ہتھ ہے جیڑھا پرسہ نہ پڑھسی؟ بھرا دی مشک چائی، علم چائے، یا علی کر کے اٹھیا تو میں پڑھدا پیا ہم۔ چا اٹھیا ویر کوں ڳل لا کے، پورا خالی مشک علم چا کے، ودا جھڑدا سید جا جا تے۔ پاک سر توں سر لہا چھوڑی، ودا جھڑدا امام گواہ۔ نو مصرعے میں لکھوائے نہیں دے۔ ڈاکٹر صاحب، بھائی آصفی صاحب دا نوحہ ہے، ایندے نو مصرعے بھائی جان لکھوائے۔ حوصلے نال سݨو، تھوڑی جئی بھائی جان مدد کرے، مولا رنگ لاوی۔ بہت اچھا، شاہد اللہ۔ بسم اللہ بھائی۔ چاچا بھراواں کوں بھراواں تے ماݨ ہوندن، بھراواں کوں بھراواں تے، سر ہلاؤ چا، ماݨ ہوندن۔ اے نواں مصرعہ ہے۔ بھرا دی ݙاڑھی چمی، حسرت بیان کیتی، رنا ای حسین، رو کے کیڑھی ڳالھ آہدا ہے ہم آئی۔ میݙی وطن دا لاش پڄاویں ہا، نال حسن دے قبر بݨاویں ہا، ہک نوحہ وے غمخوار میݙا، اڄ تئیں وی سنگت مکا چھوڑی۔ ہک توں سر دا پرسہ پڑھے، اے غمخوار میݙا، اڄ تئیں۔ کیا بات ہے بھائی، نہ تھکݨ آلی قوم۔ ہݨ پرسہ پڑھو جوانو، تہاݙے حصے دا ویݨ پڑھدا۔ حسین جݙاں ویݨ کیتا ہے، عالیہ سیݨ فرمایا، حسین، ہک ڳالھ میں کریندی ہاں، آواز اے کر میݙی بھیݨ، بی بی رنی، عباس دو ݙیکھ کے کیڑھی ڳالھ آہدی ہے ہم آئی۔ تیݙے بازو جھلݨ دی دیر ہائی، شبیر تے میں ݙوہاں رل ڳئے ہاں۔ تیکوں لہندا ݙیکھ کے گھوڑے توں مستوراں خاک لوا چھوڑی۔ تیکوں لہندا ݙیکھ کے گھوڑے۔ اللہ مولا عبادت قبول فرما۔ اچھا بھائی، چلو بھائی۔ اچھا، ہک مصرعہ، تھوڑی جئی بھائی جان ذری مدد کرائے، مولا رنگ لاوی۔ ہک مصرع آصفی صاحب دا، اے آصفی صاحب دی قلم دا جگ مصرع، مقطع آہدن آخری مصرعے کوں جگ مصرع۔ بھیݨ جیندا عباس جیہاں بھرا لہہ ڳیا ہئی۔ اے او بی بی ہے جیں عباس دے لہݨ توں بعد بیبیاں کوں آکھیا، بیبیاں، میݙی طرفوں اے حکم سݨو، میݙا بھرا لہہ ڳئے، ہݨ میݙے پردیاں دی ضمانت مک ڳئی ہے۔ اوہا بی بی دروازے تے کھڑی، بھرا کوں جھڑدا ݙٹھے توں میں آہدا پیاں ہاں بھائی۔ کھڑی راہوے بی بی پکڑ کے در، آکھے چن ویرݨا، میݙا فکر نہ کر، جھڑ جھڑ پووے خاک اتے، میں وطن دی تاک لہا چھوڑی، کیوں جھڑ جھڑ پووے خاک۔ جی، جی، جی۔ اللہ میݙا عبادت قبول فرما۔ راضی رہوے سے مالک ماتم حسین دے، اللہ عبادت قبول۔